کوئٹہ کراچی قومی شاہراہ زاوا خضدار ءِ جاہ ءَ پہیہ جام ہڑتال 40 کلاک ءَ پد ہلاس بوتگ۔ ہڑتال بازیں ہفتگ ءَ چہ برجاہ بوتگ، چریشی سبب ءَ روڈ ٹریفک ءِ واستہ بلاک بوتگ۔ مہلوک ءَ سفر کنگ ءَ جیڑہ ءِ دیمپانی بوتگ، بلے گوستگیں شپ ءَ 3 ساعت ءِ سوبمندیں مذاکرات ءَ پد ہڑتال ہلاس کنگ بوتگ، روڈ ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ جیکب آباد تحصیل گڑھی کیرو ءِ نزیک کوھنیں دژواری ءِ سرا تیرگواری ءِ سبب ءَ دو مردم بیران، جبکہ دو ٹپی۔ پولیس ءِ ردا ویل تھانہ تاجو تیرو ءِ حد ءُ بند اوٹھا موڑ ءِ نزیک ءَ پیش اتکگ، اودا ناشناسیں ملزمان ءَ چنگچی رکشہ ءِ سرا سوار مردم ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءِ سبب ءَ 35 سالیں خالد ملگانی ءُ 15 سالیں ریاض ملگانی ہما موہ ءَ بیران بوتگ۔ جعفر ایکسپریس جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا سیکیورٹی کلیئرنس نہ رسگ ءِ سبب ءَ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بوتگ۔ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ ٹرین دارگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا مسافرانی پبلک ٹرانسپورٹ ءِ وسیلہ ءَ بلوچستان ءَ روانگ کنگ بوگ ءَ انت۔ کشمور ءُ گڈو بیراج ءِ دمگ دریائے سندھ ءَ آپ ءِ سطح ءَ گیشی 203,000 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ گڈو بیراج ءِ سرا آپ ءِ آہگ 389,298 کیوسک، آپ ءِ در آہگ 356,242 کیوسک ریکارڈ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ لینڈ پورٹ اتھارٹی بل 2025 ءِ منظوری داتگ۔ ایوان صدر ءَ بل صدر مملکت ءِ منظوری ءَ پد ایکٹ جوڑ بوتگ۔ لینڈ پورٹ اتھارٹی سرحدی گزرگاہانی سرا سامان، مردم ءِ نقل و حرکت ءَ آسراتی فراہم کنت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ دوستی، اعتماد ءُ اسٹریٹجک ہم آہنگی ءِ سرا مبنی۔ وتی بیان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، ایس سی او دیوان ءَ چہ پیسر پاکستان ءِ نقطہ نظر سی جی ٹی این ءِ پروگرام پیش کنگ بوتگ۔ چین ءِ صدر شی جن پنگ ءِ سروکی ءَ بیلٹ اینڈ روڈ ءِ ہوار ترقیاتی گامگیج ساڑتگ انت۔ اسحاق ڈار ءَ گوشتگ، ایس سی او ایشیا ءِ سیکیورٹی، تجارت، توانائی ءُ ثقافتی کمک ءِ ہاسیں پلیٹ فارمے۔ بنجاہی وزیر موسمی بدلی مصدق ملک ءَ گوشتگ، دریائے سیمسر ءَ ملک ءِ طاقتور ءُ سیٹھیں مردمانی در قانونی ہوٹل، ریزورٹ ءُ ہاؤسنگ اسکیم ءَ مجار جنگ کہ ما اشاں ہلاس کنیں۔ کراچی ءَ یک مراگش ءَ چہ تران کنان ءَ پد میڈیا ءَ گپ کنان ءَ گوشتگ کہ اے کمیں ہوٹل ہار ءِ نیام ءَ کچہ ءِ بستیانی واستہ تباہی ءِ سبب جوڑ بیتگ انت۔ تیوگیں ملک ءَ ہفتہ وار گران نہادی ءِ شرح سالانہ بن ءَ گیش بیان ءَ 3.50 درسد ءَ سر بوتگ۔ حساب ءُ داد ءِ ردا ملک ءَ ہفتہ وار گران نہادی 0.62 درسد ءِ گیشی بوتگ۔ آئی ءَ پد گران نہادی ءِ تیوگیں سالانہ شرح 3.75 درسد ءَ سر بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا یک ہفتہ ءِ نیام ءَ 18 چیز گران، شش ءِ نہاد ءَ کمی بوتگ۔ چینی صدر شی جن پنگ ءِ دعوت ءِ سرا مزن وزیر شہباز شریف 4 ستمبر داں چین ءِ تر ءُ تاب کنت۔ مزن وزیر شنگھائی تعاون تنظیم ءِ سروکی اجلاس ءَ شرکت کنت۔ مزن وزیر خطہ ءِ موجود ملکانی موسمیاتی بدلی ءِ اثرات ءُ گیش بیوکیں قدرتی آفات ءِ نوکیں چیلنج ءِ سرا گپ کنت۔ وزیر آبپاشی بلوچستان صادق عمرانی ءَ گوشتگ، 2 ستمبر ءَ ہار ءِ دریائے سندھ ءَ چہ بلوچستان داخل بوگ ءِ گمان اِنت۔ آئی ءَ گوشتگ، جعفر آباد، روجھان، اوستہ محمد، صحبت پور زیر آب آہگ ءِ گمان اِنت۔ صادق عمران ءَ گوشتگ، سندھ حکومت ءَ گوں رابطہ ءِ تہا اِنت۔ دریائے سندھ ءَ آپ ءِ بہاؤ تیزی ءَ چہ بلند بیگ ءَ، بیراج حکام ءِ ردا گوستگیں 24 کلاک ءَ سکھر بیراج ءِ سرا آپ ءِ آمد 31,000 کیوسک ریکارڈ بوتگ۔ این ڈی ایم اے ءَ خبردار کتگ، 3 ءَ بگر 4 ستمبر ءِ نیام ءَ پنجند ہیڈ ورک ءَ چہ 9 ءَ بگر 9.5 لکھ کیوسک داں ریلا گوزگ ءِ گمان اِنت۔ گڈو بیراج ءِ سرا 5 ءَ چہ 6 ستمبر ءِ نیام ءَ 8 ءَ بگر 11 لکھ کیوسک داں آپ ءِ بہاؤ بیت کنت۔ دریائے ستلج ءَ ہار ءَ 27 سال ءِ ریکارڈ پروشتگ۔ بازیں کسانیں مزنیں آبادی زمینی رابطہ منقطع بوتگ ءُ دریائے ستلج ءَ بھارتی آبی جارحیت ءِ انتہا بیتا۔ دریائے ستلج ءَ آپ ءِ بہاؤ 385,000 کیوسک ءَ چہ برز شتگ۔ بی این پی ءِ سینئر نائب صدر ایڈوکیٹ ساجد ترین ءَ گوشتہ، سردار اختر مینگل ءِ جمہوری سیاست ءِ سرا بھیسہ، راج ءِ حقانی واستہ توار چست کنگ ءِ سرا مارا غدار گوشگ بی، مئے ہلاپ مقدمہ درج کنگ بی، مئے اے رنگیں دزگیری ءِ وارنٹ ءَ چہ وتی دستکش نہ بئے ءُ جہد ءَ دیما برے۔ حکومت بلوچستان ءَ تیوگیں صوبہ ءَ دفعہ 144 نافذ کتا۔ جارک ءِ ردا بلوچستان ءَ گیش 15 روچ ءِ واستہ دفعہ 144 نافذ بی۔ آئی ردا سلاہ نمائی، ڈبل سواری، پنچ ءَ چہ گیش مردمانی اجتماع ءِ سرا بندش جنگ بوتا۔ دفعہ 144 ءِ تہا جلسہ جلوس، احتجاج ءِ سرا ہم بندش انت۔ تیوگیں صوبہ ءَ سیاہی شیشگ ءِ سرا بندش جنگ بوتا۔ ہلاف ورزی کنوکانی ہلاف ترندیں قانونی کاروائی کنگ بیت۔ بلوچستان ءَ چہ اندرون ملک روکی ٹرین سروس مروچی معطل بی۔ ریلوے حکام ءِ ردا پشاور روکی جعفر ایکسپریس ءُ کراچی روکی بولان میل منسوخ کنگ بوتا۔ ٹرین سروس ملک ءَ سیلابی جاور حال ءِ سبب ءَ معطل کنگ بوتا۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ انٹرنیٹ سروس معطل بوتا۔ حکومتی سطح ءِ سرا موبائل انٹرنیٹ سروس معطل کنگ ءِ سبب ءَ کارمرز کنوکاں حال دیگ نہ بیتا۔ بنشون ءِ ردا کوئٹہ ءَ ہوار تیوگیں صوبہ ءَ موبائل فون انٹرنیٹ سروس گوستگیں شپ ءَ یک رندے پدا اناگت ءَ معطل کنگ بیتگ اَنت۔